ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. قېرىنداشلىرىمىزدىن كەلگەن سوئاللارنىڭ ئۈچىنچىسىگە جاۋاب بېرىش ئۈچۈن بۇ ۋىدېئونى ئاچتىم. ئۈچىنچى سوئال، موڭغۇل قەۋملىرىنىڭ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ياكى ئۇيغۇرلارنىڭكى سىياسىي تەقدىرىدە بىر پۈتۈن تارىخىي جەرياندا قانداق بىر رول ئوينىغانلىقى ھەققىدە سوئال سورالدى. بۇ ئاساسەن كۆپىنچە سورىغان سوئاللار جۇڭغارلار بىلەن مۇناسىۋەتلىكتى، ئەمما بۇ جۇڭغارلارنىڭكى، يەنى قالماقلارنىڭكى شەرقىي تۈركىستاندىكى پائالىيەتلىرىدىن يولغا چىقىپ تۇرۇپ، بۇنى تېخىمۇ كەڭرى بىر جاۋابقا ئىگە قىلىش ئۈچۈن، بىراز كەڭرى نۇقتىئىنەزەردىن بۇ سوئالغا جاۋاب بېرىشنى لايىق دەپ قارايمەن. ئالدى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيىۋى ئەھمىيىتى، يەنى شەرقىي تۈركىستاننىڭكى دۇنيانىڭ يەر يۈزىدىكى جۇغراپىيەلىك ئورنى ۋە بۇ جۇغراپىيەنىڭ شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي تەقدىرى، تارىخىي جەرياندىكى شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىنىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە كۆرسەتكەن تەسىرى، بۇلار ھېسابتا بىزنىڭ باشقا قەۋملەر بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمىزنى چۈشەندۈرۈشىمىزدە، چۈشەندۈرۈپ بېرىشىمىزدە بەك مۇھىم رول ئوينايدۇ. مۇنداق باشلاش توغرا دەپ قارايمەن. ئەمدى ئالدى بىلەن شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىنى بىر سۆزلەپ ئۆتۈش كېرەك. قېرىنداش ئەگەر خەرىتىنى ئېچىپ، دۇنيانىڭ يەر شەكلى خەرىتىسىنى ئېچىپ ۋە ياكى گوگل ئېرسنى ئېچىپ قارىساڭلار، شەرقىي تۈركىستاننىڭ شەرق تەرىپى ئوچۇق، يەنى قۇمۇلدىن باشلاپ ھېسابلىساڭلار، كەڭسۇ، ئاندىن كەڭسۇدىن كېيىن موڭغۇلىيە، ئىچكى موڭغۇل، ئۇنىڭ كەينىدىن ئۇ ئىچكى موڭغۇل بىلەن تاشقى موڭغۇلنى ئايرىپ تۇرىدىغان، يەنى جەنۇبىي موڭغۇلىيە بىلەن شىمالىي موڭغۇلىيەنى ئايرىپ تۇرىدىغان گوبى چۆلى بار. بۇ گوبى چۆلىدىن باشلاپ تۈزلەڭلىك ئەمدى. ئۇ ئەتراپىدا باشقا تاغلار بار. شىمال تەرىپى ئالتاي تېغى بىلەن، جەنۇب تەرەپلىرى تىبەت ئېگىزلىكى بىلەن، قاراڭغۇ تاغ بىلەن، غەرب تەرىپى پامىر ئېگىزلىكى بىلەن، تەڭرى تېغى بىلەن قورشاقلىق. ئەمدى شەرقىي تۈركىستان مۇنداقچە ئېلىپ ئېيتقاندا، غەرب تەرەپكە ئېگىز تاغلار بىلەن ئېتەكلىك، جەنۇب تەرەپكە ئېتەكلىك، شىمال تەرەپتىمۇ ئالتاي تاغلىرى بىلەن پاسىل بار. شەرقىي تۈركىستاندا ئىنسانلارنىڭ ياشىيالايدىغان يېرى تارىم ھاۋزىسى، يەنى شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىي تۇرپاندىن باشلانغان جەنۇبىي قىسىم ۋە شەرقىي تۈركىستاننىڭ شىمالى، يەنى تەڭرى تېغىنىڭ شىمالىدىكى ئالتاي تېغى بىلەن تەڭرى تېغى ئارىسىدىكى بىز كۈنىمىزدە جۇڭغارىيە دەيدىغان بۇ ئىككى رايون. ئاندىن تەڭرى تېغىنىڭ قىيپاش غەرب تەرىپىگە يەرلەشكەن ئىلى تۈزلەڭلىكى، يەنى ئىلى دەرياسى ھاۋزىسى. بۇ ئۈچ رايون شەرقىي تۈركىستاننىڭكى كۈنىمىزدىكى سىياسىي خەرىتىسى ئىچىدە يەر ئېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستاننىڭكى تەقدىرى، سىياسىي تەقدىرى ھەر زامان غەربتىن كەلگەن بىر سىياسىي كۈچتىن زىيادە، شەرقتىن كەلگەن سىياسىي كۈچلەرنىڭ تەسىرى، ھەتتا ۋە ھەتتا سىياسىي ھۆكۈمرانلىقى، تاجاۋۇزى ۋە باشقا ئېقىملىرىغا كۆپ ئۇچراغلىق. مەدەنىيەت جەھەتتىن، كۈلتۈر جەھەتتىن بىز غەرب، يەنى شەرقىي تۈركىستاننىڭ غەربىگە تېخىمۇ يېقىن بولساقمۇ، چۈنكى بىز بىلەن قېرىنداش بولغان پۈتۈن قەۋملەر، تۈركىي قەۋملەر، ئاندىن كېيىن دىنداش بولغان قەۋملەرنىڭ ئاساسلىق كۆپ قىسمى بىزنىڭ غەربىمىزدە. بۇ بەك كېيىنكى بىر تارىخىي جەريان. بۇ غەربكە كۆچۈش مەسىلىسى ئايرىم بىر مەسىلە. بۇ كۆچ مەسىلىسى، يەنى موڭغۇلىيەدىن باشلاپ تاكى ياۋروپانىڭكى شەرقىي قىسمىغىچە، ھۇنگرىيە، يەنى ماجارىستانغىچە بولغان بۇ تۈزلەڭلىك ئالتاي تېغىدىن باشلاپ تۈپتۈز يايلاق، يەنى قازاقىستاندىن باشلاپ يولغا چىقساڭلار، ئۇكرائىناغىچە، ئۇكرائىنادىن كېيىن ياۋروپانىڭ شەرقىي قىسمىغىچە يايلاق ئەمدى. ياۋروپاغا يېقىنلاشقانچە يايلاقتىكى ئوتلارنىڭ سانى ئارتىشقا باشلايدۇ. يەنى ھايۋانلارنى ئوتلىتىدىغان ئوتنىڭ سانى، مىقدارى كۆپىيىشكە باشلايدۇ. شۇڭا ھەر زامان موڭغۇلىيەدىن باشلانغان كۆچ تا ئاخىرغا بېرىپ مۇشۇ ياۋروپانىڭ شەرقىي قىسمىغا بېرىپ توختاغلىق. بۇ سەۋەبتىن شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي تارىخىنى بىلىش ئۈچۈن بۇ كۆچ مەسىلىسىنى ياخشى بىلىش كېرەك. يەنى تارىختىكى بۇ پۈتۈن مەسىلىلەر بىز كاللىمىزدا بۈگۈن سىزىۋالغان سىياسىي خەرىتىلەردىكىدەك مۇقىم بىر نەرسە ئەمەس. تارىختىكى ئەڭ مۇھىم ئالاھىدىلىك نېمە دېگەندە، بۇ بىزنىڭ جۇغراپىيە ۋە بىزنىڭ جۇغراپىيەنىڭ ئەتراپىدىكى جۇغراپىيەلەر ئۈچۈن ئېلىپ ئېيتقاندا، خىتايلارنى بۇنىڭ سىرتىغا قويۇپ ھېسابلايمىز. كۆچ مەسىلىسى. يەنى كۆچ ئەڭ تارىخنىڭ ئەڭ چوڭ ھەقىقىتى. موڭغۇلىيەدىن باشلانغان كۆچلەر مىلادىدىن كېيىنكى 375-يىلدىن باشلاپ ياۋروپانىڭ تارىخىنى ئۆزگەرتىۋەتكەن بىر كۆچ مەسىلىسى مەۋجۇت. قەۋملەرنىڭ چوڭ كۆچ مەسىلىسى بار. نېمە ئۈچۈن بۇنى دېمەكچى دېگەندە، بىزنىڭ سىياسىي تەقدىرىمىزنى شەكىللەندۈرگەن كۆپىنچە ھادىسىلەر شەرق تەرەپتىن كەلگەن. غەرب تەرەپتىن كەلگەن كۈچلەر ئاساسەن دېگۈدەك شەرقىي تۈركىستانغا بىر ئىدېئولوگىيە، دىن، كۈلتۈر غەرب تەرەپتىن كەلگەن بولسىمۇ ۋە ياكى شەرقىي تۈركىستاننىڭ ئۆزىدىكى كۈلتۈرلەردىن شەكىللەنگەن بولسىمۇ، ئەمما سىياسىي كۈچ، يەنى سىياسىي ھادىسىلەرنىڭ كۆپىنچىسى دېگۈدەك شەرق تەرەپتىن كەلگەن. ئەمدى شەرق دېگىنىم نېمە؟ خىتايلارنىڭ تارىخ كىتابلىرىدا ئۇيغۇرلارنى، ھېلىھەم دۇنيانىڭ ھەممە يەرلىرىدە سۆزلەپ يۈرىدىغان نەرسىسى، ئۇيغۇرلار 840-يىلى موڭغۇلىيەدىن كۆچۈپ كەلگەن، بۇ يەردە ياشايدىغان قەۋملەر باشقىلارتى، ئۇيغۇرلار بۇ يەرگە كۆچۈپ كەلگەن دېگەن بىر سەپسەتە. بۇ تارىخچىلىقتا دەلمۇدەل بىر سەپسەتە. نېمىشقا سەپسەتە دېگەندە، موڭغۇلىيەنىڭ زېمىنى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ زېمىنى تارىخ بويىچە، يەنى ھېسابتا مۇنداقچە ئېلىپ ئېيتقاندا، 1680-يىلغىچە بىر پۈتۈن سىياسىي جۇغراپىيە بۇ. يەنى تا موڭغۇلىيەنىڭ شەرقىدىكى كېرۇلەن دەرياسىدىن چىققان بىر كۈچ يوپۇرۇلۇپ كېلىپ شەرقىي تۈركىستانغا كېلىشى 3 ئاي، 5 ئاينىڭ ئىشى. كېلىپ، ئەگەر كۈچلۈك بىر كۈچ كەلسە، بۇ 3 ئاي، 5 ئايدا قەشقەرگىچە كېلەلەيدۇ بۇ كۈچ. چۈنكى تۈپتۈز بۇ يول. يەنى شەرقىي تۈركىستاننىڭكى ئىچىدىكى ۋاھەلەرنى ھېسابلىساڭلار، قۇمۇلدىن باشلاپ خىتايلارنىڭ چېگرىسىغىچە بولغان ئارىلىق بىزنىڭ تەخمىنەن 600 كىلومېتىرغا يېقىن چېگرا بار. بۇ چېگرا جەريانىدىكى يەرلەر ئاساسەن دېگۈدەك چۆللۈك. بۇ چۆللۈكتىن ئېشىپ كەتكەندىن كېيىنلا، ئاندىن كېيىن كۆكنۇردىن يايلاقلىرى، ئاندىن موڭغۇلىيەنىڭ جەنۇبىي قىسمى ۋە موڭغۇلىيەنىڭ تامامى يايلاق ئەمدى. شەرقىي تۈركىستاننىڭ شىمالى ۋە ئوتتۇرا قىسمى، ئىلى دەرياسى ھاۋزىسى يەنە يايلاق. شۇڭا بۇ يەردە ياشايدىغان قەۋملەر قانداق ياشايدۇ دېگەندە، كۆچۈپ قونۇپ ياشايدۇ. يەنى كۆچمەن چارۋىچى دېگەن سۆز بەك توغرا بىر سۆز ئەمەس. يەنى ئۇلار كۆچۈپ چارۋىچىلىق قىلىپلا ياشىمايدۇ. يەنى چارۋىچىلىقنىڭ سىرتىدا باشقا نۇرغۇن ئىشلەپچىقىرىش ئادەتلىرى ۋە ئۇسۇللىرى بىر باشقا بىر كۈلتۈر، يەنى ئىنتايىن باي بىر كۈلتۈر مەۋجۇت بۇ يەردە. كۆچۈپ قونۇپ ياشايدىغان قەۋملەرنىڭ كۈلتۈرى يوق ياكى مەدەنىيىتى يوق دەپ قارىلىدىغان ئەھۋال ياۋروپادا بۇرۇن بەك ئېغىر ئىدى، كېيىن بۇ ئۆزگەردى، ھازىر ئاساسەن ئۆزگەردى. بۇ خىتايدا بەك ئېغىر. بۇ كۆچمەن چارۋىچى دېگەنلەرنى ئاساسەن دېگۈدەك خىتايلار كۆچۈپ قونۇپلا ياشايدىغان، ھېچقانداق مەدەنىيەت، كۈلتۈرگە ساھىب ئەمەس ئىنسانلار يا كىشىلەر، بىر توپ قەۋم دەپ، بۇنىڭ سىرتىدا تۇتۇپ، ئۆزىنىڭ يەرلەشىك، يەرلىك ھاياتتىكى، ھېلىقى مۇقىم ئولتۇراق ھاياتتىكى كۈلتۈرىنى بۇنىڭدىن ئۈستۈن تۇتىدۇ. ئەمەلىيەتتە بولسا نېمە دېگەندە، تارىختا كۆپىنچە بۇ ئىككى كۈلتۈر ئوتتۇرىسىدا توقۇنۇش ياشاپ كەلگۈدەك. كۆچۈپ قونۇپ ياشايدىغان قەۋملەرنىڭ كۈلتۈرى باشقا بىر كۈلتۈر، ئۇلارنىڭ ئۆزىنىڭ جۇغراپىيىلىك، سىياسىي، تارىخىي جەريانى بۇنىڭغا ماس ھالەتتە شەكىللەنگەن. مۇقىم ئولتۇراقلاشقان قەۋملەرنىڭ كۈلتۈرى باشقا بىر كۈلتۈر. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا چوڭ-چوڭ پەرقلەر مەۋجۇت. مەسىلەن، كۆچۈپ قونۇپ ياشايدىغان قەۋملەر ئاساسەن دېگۈدەك يېزىق مەسىلىسىدە بىر نەرسە قالدۇرۇپ قويمىغان. چۈنكى ئۇلار قىشتا بىر يەردە، يازدا بىر يەردە كۆچىدۇ، ئوت ۋە سۇنىڭ ئارقىسىدىن كۆچىدۇ. ئەمما يازدا كۆپىنچە بىراز شىمالراق، سوغۇقراق يەرنى تاللاپ كۆچىدۇ، ئوت كۆپ بولغان يەرلەرنى. قىشتا بىراز ئىسسىق يەرلەرگە كۆچۈشكە مەجبۇر يەنى. مۇنداق ھېسابلىساڭلار، شەرقىي تۈركىستاننىڭ شىمالىدىكى تېمپېراتۇرا بىلەن، مەسىلەن، ئالتاينىڭ شىمالىدىكى تېمپېراتۇرا بىلەن خوتەننىڭ تېمپېراتۇرىسى ئوتتۇرىسىدا خېلى چوڭ پەرق بار قىش ۋاقتى. موڭغۇلىيەنىڭكى شىمالىدىكى بالقاش كۆلىنىڭ قىشتىكى سوغۇقلۇق تېمپېراتۇرىسى بىلەن جەنۇب تەرەپتىكى، مەسىلەن، ئوردوستىكى يايلاقلاردىكى تېمپېراتۇرىنىڭ ئوتتۇرىسىدىمۇ چوڭ پەرق بار. شۇڭا بۇ ئىككى كۈلتۈر بىر-بىرى بىلەن تامامەن ئوخشىمايدىغان كۈلتۈر. بۇ يەردە ئاساسەن ھايۋان ئىشلەپچىقىرىشنىڭ ئاساسى. ئولتۇراقلىشىدىغان رايونلاردا بولسا تېرىقچىلىق ۋە قول سانائەتلىرى، باشقا تىجارەت دېگەندەكلەر بۇ كۈلتۈرنىڭ ئاساسى. شۇڭا بۇ ئىككى كۈلتۈر تارىخ بويىچە بىر-بىرى بىلەن توقۇنۇشۇپ كەلگۈدەك. شەرقىي تۈركىستان بولسا قانداق بىر رايون دېگەندە، شىمال تەرىپى كۆچۈپ قونۇپ ياشايدىغانلارنىڭ كۈلتۈرى، جەنۇب تەرىپى تۇرپاندىن باشلاپ، ئاساسەن ئولتۇراقلىشىدىغان قەۋملەرنىڭ ياكى مىللەتلەرنىڭ ماكانى دېگەن گەپ. يەنى موڭغۇلىيەنىڭ شىمالىي قىسمىدىكى قەۋملەر بىلەن شەرقىي تۈركىستاننىڭ شىمالىي قىسمىدىكى قەۋملەر ئوتتۇرىسىدا تارىخ بويىچە ئىنتايىن كۈچلۈك بىر ئېقىشقانلىق مەۋجۇت، يەنى بۇ يەردە. بۇ ھازىرقىغا ئوخشاش چېگرالار ئېتىكلىك ياكى كۈلتۈرلەر بىر-بىرىدىن تامامەن ئايرىۋېتىلگەن بىر نەرسە يوق. بۇ يەردە ئاساسلىق كۈلتۈر نېمە دېگەندە، ئىككىلا كۈلتۈر بار. ئىككى چوڭ كۈلتۈر. بىرى مۇقىم ئولتۇراقلاشقان قەۋملەرنىڭ كۈلتۈرى، يەنە بىرى كۆچۈپ قونۇپ ياشايدىغانلارنىڭ كۈلتۈرى. بىز قايسى كۈلتۈردىن كەلدۇق دېگەندە، شەرقىي تۈركىستاننىڭ قەۋملىرى ئىككى ئانا كۈلتۈرنىڭ يۇغۇرۇلۇشىدىن كەلدۇق. يەنى شەرقىي تۈركىستاننىڭ ئاساسلىق ئاھالىسى بولغان ئۇيغۇرلار، كۈنىمىزدىكى ئۇيغۇرلار ھەم كۆچۈپ قونۇپ ياشايدىغان قەۋملەرنىڭكى كۈلتۈرىدىن ھەم شەرقىي تۈركىستاندا مۇقىم ئولتۇراقلىشىشقا باشلىغان قەۋملەرنىڭ بىرلىشىشىدىن كۈلتۈر. ئەمما ئانا ئېقىم نېمە، ئانا ئېقىم نېمە دېگەندە، كۈنىمىزگە قەدەر كەلگەن ئانا ئېقىم نېمە؟ بىزگە ئوخشاش، مەسىلەن، ئۇيغۇرلار تۈركچە سۆزلىشىدىغان، يەنى تۈرك تىلىدا سۆزلىشىدىغان، ئەمما شۇ يەردىكى يەرلىشىك ھاياتقا ئۆتۈشتىن بۇرۇنقى قەۋملەرنىڭمۇ قالدۇقلىرى بىلەن بىرلەشكەن ئۇزۇن يىللىق بىر تارىخىمىز بار. بۇ خىتايلار قانداقتۇر ئېيتقاندەك، 840-يىلدىكى ئورخۇن ئۇيغۇر خانلىقىنىڭ يىمىرىلىشى بىلەن باشلانغان بىر نەرسە ئەمەس. بۇ تەخمىنەن يېزىق ئىجاد قىلىنىشتىنمۇ 2000 يىللار بۇرۇنقى بىر كۈلتۈردىن باشلانغان بىر نەرسە. خىتايلار ئۆزىنى 5000 يىللىق بىر كۈلتۈرنىڭ نەتىجىسى دەپ قارايدۇ. 5000 يىللىق كۈلتۈرىمىز بار، خۇاشيا، خۇا دېگەندەك ھېلىقى ئۆزىنىڭ كۈلتۈرىنى شيا، شاڭ سۇلالىسى دەۋرىدىن تارتىپ ئوتتۇرىغا تاشلايدۇ. بىز تۈرك قەۋملىرى بولسا، بىر پۈتۈن تۈرك قەۋملىرىنىڭكى كۈلتۈرى نەدىن باشلايدۇ دېگەندە، تەخمىنەن مىلادىدىن بۇرۇنقى 1700، 2000 يىللارغىچە بارىدۇ. بۇ قانداق تېپىلدى دېگەندە، بۇ ئاساسەن ئارخېئولوگىيەلىك ماتېرىياللاردىن تېپىلغان بىر نەرسە. شۇڭا بىزنىڭ تارىخىمىز قانداقتۇر 840-يىلى باشلاپ، 840-يىلى موڭغۇلىيەدىن كۆچۈپ كېلىپ، مانداق ئولتۇراقلىشىپ قالغان مانداق بىر قەۋم ئەمەس. شەرقىي تۈركىستاندىكى بۇ ئېقىشقانلىق بىلەن موڭغۇلىيەدىكى قەۋملەرنىڭ ئۆزئارا ئېقىشقانلىق مەسىلىسى ئىنتايىن ئۇزۇن بىر تارىخىي جەرياننىڭ بىر نەتىجىسى بۇ. شۇڭا بۇ مىلادىدىن بۇرۇنقى 1700-يىللاردىكى بۇ ئارخېئولوگىيەلىك تەكشۈرۈشلەر، بۇ دۇنيا تارىخ لىتېراتۇرىغا كىرىپ بولغان مەسىلىلەر بۇلار. ياكى ئىسپاتلىنىپ بولغان، تارىخچىلار ۋە ئارخېئولوگلار تەرىپىدىن ئاساسەن مۇقىملىشىپ بولغان، بىلىم دۇنياسى تەرىپىدىن قوبۇل قىلىنىپ بولغان بىر مەسىلە. يەنى ئاندرونوۋ كۈلتۈرى بار، مەسىلەن، شەرقىي تۈركىستاننىڭ شىمالىدىكى ئالتاي تېغى بىلەن سايان تېغىنىڭ ئوتتۇرىسىدىكى بىر خاكاسىيا دېگەن يەردىكى بىر كۈلتۈر. بۇ كۈلتۈرنىڭ ئەڭ ئاساسلىق ياشىغان يەرلىرى يەنە شەرقىي تۈركىستان، مەسىلەن. ئۇنىڭ ئالدىدىكى بەزى تېپىلغان كۈلتۈرلەرنىڭ قالدۇقلىرى بار. ئۇلارمۇ ئاساسەن يەنە شەرقىي تۈركىستاندا ياشايدىغان قەۋملەر بىلەن مۇناسىۋەتلىك. چۈنكى بۇ كۆچۈپ قونۇپ ياشىغان قەۋملەر بىر يەردە، خۇددى ھازىر خىتاينىڭ سىزىپ قويغان چېگراسى بويىچە بىر يەردە ياشاپ، شۇ يەردە مۇقىم تۇرمايدۇ بۇ كۈلتۈر. دۇنيادىكى ئەڭ ئېقىشقان نەرسە كۈلتۈرلەر ئارىسىدىكى ئېقىشقانلىق مەسىلىسى. ئەمما خىتايلار قانداق دېگەندە، خىتايلار بۇ سەددىچىننى سېلىشتىن باشلانغان دەۋردىن ئېتىبارەن بۇ كۈلتۈرەل ئېقىشقانلىققا تەتۈر بىر سخېما سىزىقلىق. باشقا مىللەتلەرنى ئاسسىمىلياتسىيە قىلىش، ئەمما ئۆز كۈلتۈرىنى ساقلاپ قېلىشنى مەركەز قىلغان، ئەمما باشقا كۈلتۈرلەرگە قارىتا بولسا مۇداپىئە، يەنى ھەم سىياسىي مۇداپىئە، ھەم كۈلتۈرەل مۇداپىئە. باشقا قەۋملەرنى بولسا ئىچىگە تارتىپ ئەكىرىپ، ئاساسەن دېگۈدەك ئۆزىنىڭ ئىچىگە ئېرىتىپ، ئېرىتىپ، ئېرىتىپ يوقاتقان بىر مەركىزىي تۇپراق مەسىلىسى. يەنى تۇپراقنىڭ ئۆزىدە مەركىزىي تۇرۇقلۇق خىتايلار، شۇڭا ئۆزىنى مەركىزىي تۇپراق ياكى مەركىزىي دۆلەت دەپ ئاتىشىنىڭ سەۋەبىمۇ شۇ. شۇڭا بۇ موڭغۇلىيەنىڭ شەرقىدىكى كېرۇلەن دەرياسى، ئۇنىڭ كەينىدىن تولا دەرياسى، ئورخۇن دەرياسى، يېڭىسەي دەرياسى قاتارلىق دەريالاردىن تارتىپ تارىم دەرياسىغىچە بولغان بۇ پۈتۈن بىر جۇغراپىيەۋى ماكان بىر پۈتۈن سىياسىي، كۈلتۈر ۋە تارىخنىڭ نەتىجىسى بۇلار. بىر-بىرىدىن ئايرىلىپ باققان مەسىلە يوق بۇ يەردە. قارىساڭلار، پۈتۈن موڭغۇلىيەدە چىققان ھاكىمىيەتلەرنىڭ ھەممىسى دېگۈدەك شەرقىي تۈركىستانغا كىرگۈلۈك. كىرىدۇ، بۇ مەجبۇر. چۈنكى ئۇلارنىڭ ئىككى تاللىشى بار. بىرسى خىتايغا كىرىش، خىتايغا ھۆكۈمرانلىق قىلىش. ئىككىنچىسى، يا شەرقىي تۈركىستانغا كىرىپ، بۇ يەردىكى مۇقىم ئولتۇراقلاشقان قەۋملەرنىڭ تېرىقچىلىق بازارلىرىدىن پايدىلىنىش، بۇ كۈلتۈردىن ئۆزىنىڭ ماللىرىنى ئېلىپ سېتىش ۋە بۇ كۈلتۈر بىلەن بىر پۈتۈنلىشىش مەسىلىسى. ياكى بولمىسا خىتايلارنىڭ تۇپراقلىرىغا بېرىش. ئەمدى خىتايلارنىڭ تۇپراقلىرىغا بېرىش مەسىلىسى بۇ قىيىن بىر مەسىلە. نوپۇس كۆپ. خىتايلارنىڭ سەددىچىن مەسىلىسى بار. خىتايلار كۈچلۈك بولغان ۋاقتىدا خىتايلار شىمالغا كېڭىيگۈلۈك، ئاجىزلاپ كەتكەن ۋاقتىدا جەنۇبقا كېڭىيگۈلۈك دېگەن مەسىلىلەر بار. ئەمدى بۇ موڭغۇللارنىڭ مەسىلىسىگە كەلسەك، ئەمدى مەسىلىنىڭ ئۆزىگە كەلسەك، بىراز تارىخ، جۇغراپىيەدىن سۆزلىشىمنىڭ سەۋەبى بۇ. بىزنىڭ جۇغراپىيەگە تەسىر كۆرسەتكەن تارىختا ئۈچ ئاساسىي قەۋم مەۋجۇت. يەنى ئۈچ ئانا قەۋم دېسەك توغرا بولىدۇ. بۇلار تۈرك قەۋملىرى. بۇلار ئاساسەن موڭغۇلىيەنىڭ ئوتتۇرىسى ۋە غەربىي قىسمىدىن تارتىپ ئالتاي تاغلىرىنىڭ شەرقىي ۋە غەربىگىچە ۋە ھەتتا خاكاس، نېمە، خازار دېڭىزى، يەنى كاسپىي دېڭىزىنىڭ شىمالى، ئۇكرائىناغىچە بولغان بۇ كەڭرى ئارىلىقتا ياشاپ كەلگەن تۈرك قەۋملىرى. ئىككىنچىسى موڭغۇللارنىڭكى ئاتا-بوۋىلىرى بولغان قەۋملەر. ئۈچىنچىسى مانجۇ ۋە تۇڭگۇس قەبىلىلىرىنىڭ ئاتا-بوۋىلىرى بولغان بۇ ئۈچ ئانا قەۋم، يەنى دۆلەت قۇرغان بۇ ئۈچ ئانا قەۋم بار بۇ جۇغراپىيەلەردە. شۇڭلاشقا قارىساق، پۈتۈن موڭغۇلىيەدە چىققان، خىتاينىڭ شىمالىدىكى خىتايلارنىڭ ھازىر ئىگىلىۋالغان بەزى يەرلىرىدە قۇرۇلغان دۆلەتلەرگە قارىساق، بۇ ئۈچ قەۋمنىڭ بىرى قۇرۇقلۇق بۇ دۆلەتلەرنى. ياكى بولمىسا بۇ ئۈچ قەۋمدىن ئورتاق شەكىللەنگەن بەزى كونفېدېراتسىيونلارنىڭكى قۇرغان دۆلەتلىرى. مەسىلەن، ھونلارنى ئاساسەن بۇ ئۈچ قەۋمنىڭ ئورتاق بىر كونفېدېراتسىيونى قۇرغان، ئەمما ئانا قەبىلىلەر، يەنى ھونلارنىڭ ئانا قەبىلىلىرى، ئاشۇ ھاكىمىيەتنى ئېلىپ تۇرغان قەبىلىلەر تۈرك قەۋملىرىنىڭ ئاتا-بوۋىسى دەپ قارىلىدۇ. يەنى كۈچلۈك بۇنداق قاراش. بۇ ياۋروپادا كۆپ تالاش-تارتىش قىلىندى، ئەمما خىتاي مەنبەلىرىدىكى، خىتايلارنىڭكى مەنبەلىرىدە، بولۇپمۇ 10-ئەسىردىن كېيىن يېزىلغان مەنبەلىرىدە ئۇيغۇرلارنى، كۆكتۈركلەرنى ۋە باشقا تۈرك قەۋملەرنى دېگەن ۋاقىتتا، بۇلار ھونلارنىڭ ئەۋلادلىرى دەپ ئېنىق يېزىلغان. بۇنىڭدا قەتئىي مەسىلە يوق. پەقەت مەسىلە نېمە دېگەندە، ئاقۇنلار بىلەن ياۋروپاغا كەتكەن ياۋروپا ھون ئىمپېرىيىسىنىڭ مەسىلىسى جىقراق تالاش-تارتىش. بۇلار بىرمۇ ئەمەسمۇ دېگەندەك، چۈنكى ئىسپات يوق، يەنى ئوتتۇرىدا بىر مەنبە يوق، تارىخىي مەنبە بولمىغانلىقى ئۈچۈن بۇ كۆپرەك تالاش-تارتىش قىلىنىدىغان مەسىلىلەر. ئەمدى كەلسەك، ھونلاردىن كېيىن ھونلار يىقىلىدۇ، كەينىدىن موڭغۇللارنىڭ ئاتا-بوۋىلىرى بولغان سيامپىلەر ئوتتۇرىغا چىقىدۇ. سيامپىلەر يىقىلىدۇ، باشقا بىر تۈرك قەۋمى ئوتتۇرىغا چىقىدۇ. مەسىلەن، خىتايلاردىكى ۋېي تاڭغۇتلار دېگەن بۇ تاڭغۇت ئىسمىنىڭ كېلىشى يەنە شۇ ھونلارنىڭ داۋامىدىن كەلگەن بىر نېمە، تابغاشلار دېمەكچى. تابغاشلار يەنە شۇ ھونلارنىڭ داۋامىدىن كەلگەن تۈركچە سۆزلىشىدىغان قەۋملەرنىڭ بىر پارچىسى دەپ قارىلىدۇ. كېيىن ۋېي دەپ ئاتىلىدۇ. بۇلار خىتايلىشىپ كېتىدۇ. خىتايغا يېقىن يەرلەردە ياشىغانلىقى ئۈچۈن خىتاينىڭكى دىنىي نېمىسىگە كىرىپ كېتىپ قالىدۇ، يەنى ئاسسىمىلياتسىيە بولىدۇ. ئاندىن رۈەنرۈەنلەر، يەنى جۈەنجۈەن دەپ ئاتىلىدىغانلار. بۇلارمۇ يەنە موڭغۇللارنىڭكى ئاتا-بوۋىسى. كەينىدىن كۆكتۈركلەر. كۆكتۈركلەر تۈرك قەۋمى. ئاندىن يەنە كەينىدىن قارا خىتايلار، يەنى قىتانلار، بۇ موڭغۇللارنىڭ بىر قىسمى، يەنى موڭغۇلويد بىر قەۋم. ئاندىن جۈرچەنلەر، بۇلار تۇڭگۇس، مانجۇ تۇڭگۇس كاتېگورىيىسىگە تەۋە بولغان بىر قەۋم. بۇ ئۈچ قەۋمنىڭ، ئۈچ ئانا قەۋمنىڭ دەيلى، بىر-بىرى بىلەن تۇغقاندارچىلىق، يەنى تۇغقانچىلىق مۇناسىۋىتى ئىرق نۇقتىسىدىن بەك كۆپ بولمىسىمۇ، يەنى بەك كۆپ بولۇشى ناتايىن. ئەمما كۈلتۈر ۋە تىل نۇقتىسىدىن بەزى يېقىنچىلىقلار مەۋجۇت ئەمدى. موڭغۇلچە بىلەن، قەدىمكى موڭغۇلچە بىلەن قەدىمكى تۈركچە، قەدىمكى ئۇيغۇرچە ئوتتۇرىسىدا نۇرغۇن ئوخشاش قەۋم سۆزلۈكلەر مەۋجۇت، سۆزلەر مەۋجۇت. بەزىلەرنى ئايرىپ بولغىلى بولمايدۇ. مەسىلەن، تەڭرى سۆزىنى ئۇلارمۇ تەڭرى دەيدۇ. خاتۇن دېگەن سۆزنى ئۇلارمۇ خاتۇن دەيدۇ. شۇڭا ھېلىقى ھونلارنىڭكى ھۆكۈمران سىنىپىدىكىلەرنىڭ كىم ئىكەنلىكىنى ئايرىش بەك قىيىن. يەنى ئورتاق سۆزلەر بار بۇ يەردە. بەزى كۈنىمىزگە قەدەر ساقلىنىپ قالغان سۆزلەرنىڭكى كۆپىنچىسى موڭغۇللار بىلەن تۈرك قەۋملىرىگە ئورتاق كەلىمىلەر. شۇڭلاشقا بۇ موڭغۇل قەۋملىرى ئەڭ ئاخىرىدا بىلىمىز، يەنى مانجۇلار. مانجۇلار نەدىن چىقتى دېسەڭلار، مانجۇلار تا خىتايلارنىڭ شەرقىي شىمالىدىكى خىتاي زېمىنىدىن ئۇزاق بولغان مانجۇرىيەدىن چىقتى. بۇ مانجۇرىيە شىرا مۈرەننىڭمۇ شەرقىي شىمالىدا، بۇلار يېرىم ئورماندا ياشايدىغان، يېرىمى چارۋىچىلىق ياشايدىغان قەۋم. ئەمما بۇلار بىلەن بىزنىڭ پەرقىمىز نېمە دېگەندە، بۇلار بىلەن بىزنىڭ تىلىمىز بەك پەرقلىق. يېزىق، بۇ كېيىن مانجۇلار بىزنىڭ يېزىقىمىزنى موڭغۇللاردىن ئېلىپ مۇنداق ئىشلىتىگلىك. ئەمما كۈلتۈر جەھەتتىن قانداق پەرقى بار؟ كۈلتۈر جەھەتتىن بەك چوڭ پەرقىمىز بار مانجۇلار بىلەن. مەسىلەن، بىز تۈرك قەۋملىرى توتېم جەھەتتىن بۆرە بىزنىڭ توتېمىمىز بولغان بولسا، يەنى ئىسلامىيەتتىن بۇرۇنقى دەۋرلەردە مانجۇلارنىڭ توتېمى ئىت، يەنى ئىت، بىلدىيىمىز ئىت. موڭغۇللارنىڭ بەزى كۈلتۈرى ئالاھىدىلىكى جىق ئۆزگىرىپ كېتىدۇ. موڭغۇللار تۈرك قەۋملىرىنىڭ بەك چوڭ تەسىرىگە ئۇچرىغانلىق ۋە ياكى تۈرك قەۋملىرىمۇ موڭغۇللارنىڭ بەك چوڭ تەسىرىگە ئۇچرىغانلىق. بۇ سەۋەبتىن بۇ قەۋملەرنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر ھەر زامان بىر-بىرىنى چوقۇم بىر-بىرىگە تەسىر قىلماي قالمايدۇ. خۇددى بىر مانجۇرىيەدىن چىققان مانجۇلار بىر كېلىپ تىبەتتىن تارتىپ شەرقىي تۈركىستانغىچە ئېلىۋېلىپ، ئاخىرىدا بۇ تۇپراقلارنى خىتايلار ئىگىلىۋالغان مەسىلە، مەسىلەن. شەرقىي تۈركىستان قەيەر، ئويلاپ بېقىڭلار. مانجۇرىيە قەيەر، مەسىلەن. شۇڭا موڭغۇللار بىلەن، مانجۇلارنىڭ مەسىلىسىنى كېيىن يەنە دېيىشسەك بولىدۇ. موڭغۇللار بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدىكى مەسىلە نېمە دېگەندە، ئاساسەن 840-يىلدىن بۇرۇنقى مۇناسىۋەت ئاساسەن كۆكتۈركلەرنىڭ موڭغۇللار بىلەن بولغان مۇناسىۋىتى، ئۇيغۇرلارنىڭكى موڭغۇللار بىلەن بولغان مۇناسىۋىتى ۋە قىرغىز قەۋملىرىنىڭ، قىرغىزلارنىڭكى، خاكاسىيەدىكى قىرغىزلارنىڭ موڭغۇللار بىلەن بولغان مۇناسىۋىتى. بىزنىڭ يېقىنقى دەۋردىكى مۇناسىۋىتىمىز قانداق بولغان دېگەندە، بۇ ئاساسەن ئىككى دەۋرگە ياكى ئۈچ دەۋرگە ئايرىساق بولىدۇ. بىرىنچى دەۋر چىڭگىزخاننىڭ دەۋرى. بۇنى جىق توختىلىشنىڭ ھاجىتى يوق. بۇ چىڭگىزخاننىڭكى، موڭغۇللارنىڭ، چىڭگىزخاننىڭكى دەۋرىدىكى موڭغۇللارنىڭكى سىياسىي تارىخى زاتەن دۇنيا تەرىپىدىن ئېنىق بىلىنىدىغان بىر نەرسە. بىزگە نىسبەتەن بەكرەك قايسى دەۋر دېگەندە، بىزنى بىۋاسىتە موڭغۇللار بىلەن تەقدىرداش ھالەتكە ئېلىپ كەلگەن دەۋر قايسى دېگەندە، 1368-يىلى موڭغۇللارنىڭ خىتايلارنى تاشلاپ چىقىپ كېتىشىدىن كېيىنكى تارىخىي دەۋر. مۇنداق چۈشەندۈرۈش كېرەك بۇنى. بىزنىڭ ۋەتەنگە قانداق تەسىرى بار بۇنىڭكى؟ يەنى نېمە ئالاقىسى بار دەپ ئويلىشىڭلار مۇمكىن. خىتايلار موڭغۇلىيە، خىتايلارنى تاشلاپ چىقىپ كەتتى موڭغۇللار. بۇنىڭ قانداق تەسىرى بار؟ بۇنىڭ بەك چوڭ تەسىرى بار. بۇ بەك چوڭ بىر ۋەقە ئەمەلىيەتتە. تارىختا بىر قار توپىغا ئوخشاتساڭلار مەلۇم نەرسىلەرنى، بۇ قار توپى دومىلىنىپ، دومىلىنىپ، دومىلىنىپ يوغان بولۇپ كېلىدۇ ما تەرەپكە. شەرقتىن كەلگەن قار توپى غەرب تەرەپكە كېلىپ، تا شەرقىي تۈركىستاننىڭ چېگراسىدىن بۇ كىرمەي قالمايدۇ. شۇڭا شەرقىي تۈركىستانغا ھۆكۈمرانلىق قىلىمەن دېگەن بىر كۈچ ئەسلى شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيەسىنى بەك ياخشى بىلىشى كېرەك. تارىختا ئەگەر بۇ بىلىنگەن بولسا، بۇ ياخشى بىر بىلىنىپ، ئوبدان بىر شەكىلدە ئولتۇرغۇزۇپ كاللىمىزغا، بۇنىڭغا قارىتا سىياسەت ئېلىپ بېرىلغان بولسا ۋە ياكى ئەسكىرىي جەھەتتىن مۇداپىئە شەكلى ۋە ياكى باشقا نەرسىلەر بۇ جەھەتتىن ئېلىپ بېرىلغان بولسا، نۇرغۇن نەرسە باشقىچە بولاتتى. لېكىن تارىختا بۇ مۇنداق بولغان بولسا، بۇ مۇنداق بولاتتى دېگىلى بولمايدۇ. بىز تارىختا بولۇپ ئۆتكەن نەرسىلەرنى دەيمىز. بولمىغان نەرسىلەرگە تەپەككۇر يۈرگۈزمەيمىز. يەنى بۇنى خىيال قىلمايمىز ياكى تەسەۋۋۇر ئەتمەيمىز. بۇ سىياسەتچىلەر تەسەۋۋۇر قىلسا بولىدۇ بۇنى، قالغان مەسىلىنى. ئەمدى بىزنىڭ ئاساسلىق توختىلىدىغان موڭغۇللار بىلەن بولغان مۇناسىۋىتىمىز چىڭگىزخان دەۋرىدىن كېيىنكى دەۋرلەردە ئاساسەن موڭغۇللارنىڭ خىتايلارنىڭ زېمىنىنى تاشلاپ، موڭغۇلىيەگە چېكىنىپ چىقىشىدىن باشلىنىدۇ. 1368-يىلى خىتايلارنى تاشلاپ چىقىپ كەتكەندىن كېيىن، موڭغۇللار ئاساسەن موڭغۇلىيەنىڭ شەرقىي قىسمىغا كۆچىدۇ بۇلار. موڭغۇلىيەنىڭكى بالقاش، بايقال كۆلىنىڭكى ئاساسەن شەرقىي جەنۇبىي تەرىپىگە، ئۇ يەردە بۇيۇر كۆلى دەپ بىر كۆل بار. بۇيۇر كۆلى، خۇلىن كۆلى دەپ ئىككى چوڭ كۆل. بۇ كۆلنىڭ ئوتتۇرىسىدا كېروللەن دەرياسى دەپ بىر دەريا بار. بۇ يەرگە كۆچىدۇ بۇلار. بۇ يەرگە كۆچكەندىن كېيىن، بۇلاردىن كەلگەن نوپۇسنىڭكى بۇ يەرگە كۆچۈپ كېلىشى بىلەن موڭغۇلىيەنىڭ ئوتتۇرىسىدا ۋە جەنۇبىدا تەرەپلىرىدە ياشاۋاتقان ئويراتلار ئاستا-ئاستا غەرب تەرەپكە كۆچۈشكە باشلايدۇ. غەرب تەرەپكە كۆچۈپ، ئاستا-ئاستا 1380، 1390دىن كېيىن شەرقىي تۈركىستان چېگراسىغا يېقىنلاشقا باشلايدۇ بۇلار. 1408، 1410غا كەلگەندە بولسا دېگەندە نېمە دېگەندە، ئاساسەن دېگۈدەك قۇمۇلنىڭ ئەتراپىغىچە، قۇمۇلنىڭ شىمالى، ئالتاي تاغلىرىنىڭ شىمال تەرىپىدىكى زابخان دەرياسى، ئاندىن كېيىن ھېلىقى كۈنگەي دەرياسى، تەشكەي دەرياسى دەيدىغان دەريالار بار. بۇ دەريالارنىڭ ئىككى يېقى. ئاندىن كەينىدىن ھەتتا ۋە ھەتتا شەرقىي تۈركىستاننىڭ شىمال تەرىپىدىكى دەريالارغىچە، ئىمىل دەرياسى، ئىرتىش دەرياسىنىڭ شەرقىي قىسمى قاتارلىق جايلارغا ئاستا-ئاستا، ئاستا-ئاستا كۆچۈپ كېلىشكە باشلايدۇ بۇلار. كۆچۈپ كېلىپ، ئۇ ۋاقىتتا شەرقىي تۈركىستاندىكى ھاكىمىيەت شەرقىي چاغاتاي خانلىقى، ياركەنت خانلىقىدىن بۇرۇنقى دەۋر. بۇلار كۆچۈپ كېلىپ، شەرقىي تۈركىستاننىڭ نوپۇسىنى كۆپەيتىدۇ بۇلار. يەنى تەخمىنەن 1457-يىلى ئەتراپىغا كەلگەندە، بۇلار ئاساسەن چوڭ كۆلەمدە غەربكە كۆچىدۇ ئويراتلار. شىمال، يەنى شەرق موڭغۇللارنىڭ بېسىمى بىلەن خىتايلار بىلەن بولغان بەزى ئۇرۇشلار تۈپەيلىدىن ئاستا-ئاستا موڭغۇلىيەنىڭ ئوتتۇرا قىسمىنى تاشلاپ، موڭغۇلىيەنىڭ غەربىي قىسمىغا ۋە شەرقىي تۈركىستاننىڭ شىمالىي قىسمىغا، شەرقىي تۈركىستاننىڭ باركۆلنىڭ شىمالى، ئۈرۈمچىنىڭ شىمال تەرىپىدىن تارتىپ تاكى موڭغۇلىيەنىڭكى شەرقىي تۈركىستان بىلەن چېگرىلىنىدىغان بەزى يەرلىرىگىچە بولغان ئارىلىق كۆچۈپ كېلىدۇ بۇلار. كۆچۈپ كېلىپ، بۇلار شەرقىي تۈركىستاننىڭكى ئىككىنچى چوڭ ئاھالىسىغا ئايلىنىدۇ. يەنى شىمال تەرىپىنى ھېسابلاڭلار، ھازىرقى شەرقىي تۈركىستاننىڭ شىمال تەرىپىدىكى موڭغۇللارنى دېمەكچى. بۇلارنىڭ كۆچۈش جەريانى تەخمىنەن 150 يىل، 200 يىلغا يېقىن داۋام قىلىدۇ. بۇ يەرگە شەرقىي تۈركىستاننىڭ شىمالىدىكى تۈرك قەۋملىرى ئاستا-ئاستا تۇرپان ۋە قۇمۇل ئەتراپىغا قېيىشقا باشلايدۇ، ئۇ يەرگە چېكىنىشكە باشلايدۇ. چۈنكى موڭغۇللار ئايەگە كۆچۈپ كەلگەندىن كېيىن، ئاندىن بۇلار ئىلى دەرياسى ھاۋزىسىغا كىرىشكە باشلايدۇ. ئۇ يەردىكى تۈرك قەۋملىرى يەتتىسۇ تەرەپكە قېيىشقا باشلايدۇ. بۇلار 1650، 1640قا كەلگەن ۋاقتىدا، يەنى 17-ئەسىرنىڭكى دەسلەپكى يېرىمىغا كەلگەن ۋاقتىدا دېگەندە، شەرقىي تۈركىستاننى ئاساسەن ئۆزىنىڭ شەرقىي تۈركىستاننىڭ شىمالىي قىسمىنى ئويراتلار، يەنى قالماقلار ئۆزىنىڭ ئاساسلىق زېمىنى قىلىپ، شىمال قىسمىغا يەرلىشىپ بولغان. بۇ يەردە سان خېلى كۆپ ئەمدى. مەسىلەن، ئۇ ۋاقتىدىكى بىزنىڭ نوپۇسىمىزنى تەخمىنەن 2 مىليون دەپ ئۆتكەن بولسا تارىخ كىتابلىرىدا، بۇلارنىڭ نوپۇسىمۇ تەخمىنەن 800، 900 مىڭغا يېقىن نوپۇس بولۇشى مۇمكىن. ئەمدى ئىككىنچى قىسمى نەگە كېلىدۇ دېگەن، ئىككىنچى قىسمى تىبەت ۋە كۆكنۇر رايونىغا كېلىدۇ بۇ ئويراتلارنىڭكى خوشۇتلار. خوشۇت ناھىيەسى دەپ بىر ناھىيە بارغۇ شەرقىي تۈركىستاننىڭ شىمالىدا. خوشۇتلار بۇ يەرگە كېلىدۇ. بۇ يەرگە كېلىپ، بۇنداق بىر سىياسىي بىر بۇرۇلۇش پەيدا بولدى. بۇ موڭغۇللار خىتاينى تاشلاپ چىقىپ كەتكەندىن كېيىن، شەرقىي موڭغۇللار ۋە غەربىي موڭغۇللار دەپ ئىككىگە بۆلۈنىدۇ بۇ موڭغۇللار. غەربىي موڭغۇللار ئاساسەن ئويراتلار، يەنى تۆت ئويرات، دۆربەن ئويرات دېگەن تۆت قەۋم، تۆت چوڭ قەبىلىدىن شەكىللەنگەن. شەرقىي موڭغۇللار بولسا كىم ئۇ دېگەندە، ئۇلار چىڭگىزخاننىڭ ئەۋلادلىرى بولغان موڭغۇللار. بۇلار تەخمىنەن 200 يىلغا يېقىن بىر-بىرى بىلەن جېدەل قىلىدۇ بۇلار. كەڭ كۆلەملىك ئۇرۇش ئەمدى. بىر-بىرى بىلەن توختىماي ئۇرۇشىدۇ بۇلار. ئۇرۇشۇپ ئاخىرى 1616-يىلغا كەلگەن ۋاقتىدا بۇلار بىز ئۇرۇشمايلى، بىز بەك كۆپ ئۇرۇشۇپ كەتتۇق. ئۇنىڭ ئۈستىگە شەرق تەرەپتە مانجۇلار كۈچىيىپ كەتتى، بىز ئۆزئارا كېلىشەيلى دەپ بۇلار بىر كېلىشىدۇ. كېلىشىپ، ئارىسىدا بىر قانۇن تۈزەيدۇ بۇلار. موڭغۇللار بىلەن ئويراتلار ھەر ئىككىسى موڭغۇل. بىر-بىرىمىزنى ئۆلتۈرمەيلى، بىر-بىرىمىزنىڭ قىزلىرىنى ئېلىپ، بۇلاڭ-تالاڭ قىلمايلى، قۇل قىلمايلى دېگەن مەنادا بۇلار بىرلىشىپ، بىرلەشكەندىن كېيىن بۇلار كۈچىيىدۇ. ئاندىن رەسمىي ئۇرۇش توختايدۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا، ئەمما كەينىدىن مانجۇلار كېلىپ شەرقىي موڭغۇللارنى تامامەن بېسىۋېلىدۇ مانجۇلار كەلگەندىن كېيىن. غەربتىكى موڭغۇللار بولسا نېمە دېگەندە، بۇلار ئۇرۇش توختاتقاندىن كېيىن، ئاساسلىق بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ شىمال قىسمىدا جۇڭغارىيەنى مەركەز قىلىپ تۇرۇپ، جۇڭغار خانلىقىنى قۇردى. بىزنىڭ ۋەتەننىڭ جەنۇبىدا نېمە بارتى دېگەندە، تۇرپاندىن تارتىپ قۇمۇلغىچە ياركەنت خانلىقى بارتى. ئەمدى بۇ يەردىكى بىر بىزنىڭكى تارىخىمىزنى ئۆزگەرتىۋاتقان نەرسە نېمە دېگەندە، بۇ موڭغۇللارنىڭ كۈچىيىپ، بىرىنچىسىگە، ئاتەشلىك قوراللارنى، يەنى مىلتىققا ئوخشاش قوراللارنى رۇسىيە بىلەن بولغان بەزى ئۇرۇشلاردا قولغا چۈشۈرۈشى، بۇ بەكرەك شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغاندىن كېيىنكى، جەنۇبنى ئىشغال قىلغاندىن كېيىنكى ھادىسە، ئەمما بۇلارنىڭكى ئاتلىق قوشۇنلىرى كۈچلۈك ئەمدى. ياركەنت خانلىقىنىڭكى ئەھۋالىنى بىلىسىلەر. ياركەنت خانلىقىنىڭ ئەھۋالى بەك ئۇنداق كۈچلۈك بىر ئەھۋال مەۋجۇت ئەمەس ئۇ ۋاقتىدا. 1680-يىلى زاتەن غالدان ئاپپاق خوجا بىلەن بىللە كىرگلىك شەرقىي تۈركىستانغا. بۇ ئايرىم مەسىلە يەنى. بۇنى ئايرىم دېيىش كېرەك. بۇ مەسىلىدىن قېچىشنىڭ ھاجىتى يوق. تارىخ مۇشۇ ئەمدى. تارىختىكى جەريان مۇشۇنداق ئىشلەگلىك. ئاپپاق خوجا باشلاپ كىرگەن، بۇنى دېمەيلى، بۇنى دېسەك، ئاق بولىدۇ، كۆك بولىدۇ دەپ بۇنى يوشۇرۇشنىڭ ھاجىتى يوق. يەنى پۈتۈن تارىخچىلار بۇنى بىلىدۇ. بىز يوشۇرغانغا بىزنىڭ كۆڭلىمىز خوش بولىدۇ، باشقا نەرسە بولمايدۇ. يەنى بۇ يەردە بىزگە كېلىدىغان بىر پايدا يوق. بۇ يەردە خىيالپەرەسلىك قىلىشنىڭ ھاجىتىمۇ يوق بۇ مەسىلىدە. يەنى تارىختا بىر خىيالپەرەسلىك قىلىپ، خىيال قۇرۇشنىڭ ھېچقانداق ھاجىتى يوق. چۈنكى بىز ئۇنى يوشۇرۇۋالساقمۇ، ئۇنى پۈتۈن تارىخچىلار بىلىدىغان بىر نەرسە بۇ. پۈتۈن مەنبەلەر ئوچۇق ئەمدى. شۇڭا بۇ يەردە بىر بىزنىڭ تەقدىرىمىز جۇڭغارلار بىلەن، ئاپپاق خوجىنىڭ باشلاپ كىرىشى بىلەن، ئۇنىڭ ئالدىدا زاتەن بەزى ئۇرۇشلار مەۋجۇت. ئۇنىڭ ئالدىدا تا خوتەنگىچە، كېرىيەگىچە، ئاقسۇنىڭكى بەزى يەرلىرىگىچە كىرىپ، جۇڭغارلارنىڭكى بۇلاڭ-تالاڭ قىلىش مەسىلىسى بار. ئەمما بىزدە نېمە دېگەندە، بىزدە ئۇ ۋاقتىدا بىر توختاپ قېلىش مەۋجۇت ئەمدى. ياركەنت خانلىقى دەۋرىدە تەرىقەتنىڭكى، نەقشىبەندى تەرىقىتىنىڭكى پىرلىرىنىڭ ئىككىگە بۆلۈنۈشى ۋە بۇ ئىككىگە بۆلۈنۈش جەريانىدا بۇ سىياسىي ھاكىمىيەتنىڭ ئوتتۇرىسىدىكى جېدەللەر. مۇنداق بولغاندا، ئۇلار قارشى تەرەپتىكى بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىي تەرىپىگە كۆز تىكىپ تۇرغان جۇڭغارلار ئۈچۈن بىر پۇرسەت بۇ. ئۇلار كۈچلۈك، بىزنىڭ ۋەتەندە بولسا نېمە دېگەندە جېدەل ئەمدى. بىر سىياسىي جېدەللەر، تەرىقەتلەرنىڭ ئوتتۇرىسىدىكى جېدەل، ياۋروپا تازا كۈچلىنىشكە قاراپ كېتىۋاتقان ۋاقتى. بۇ بىزنىڭ ھېلىقى تارىخنىڭكى تەتۈرگە مېڭىش دەۋرىنىڭ باشلانغۇچى دېسەك بولىدۇ بۇنى. شۇنىڭ بىلەن بۇ جۇڭغارلار كۈچىيىپ كەتكەندىن كېيىن خوشۇتلار تىبەتنى باشقۇرىدۇ. خېلى 1717-يىلغىچە، خاتالاشمىسام. بۇ تىبەتتىكى خوشۇتلارنىڭكى زېمىنى كۆكنۇر، ھەتتا كەڭسۇ رايونلىرى، شەرقىي تۈركىستاننىڭ بەزى شەرق چېگرالىرىغىچە يېقىن كېلىدىغان بەزى يەرلەرگىچە كېلىگلىك. خوشۇتلارمۇ ئويراتلارنىڭ بىر قولى ئەمدى. بىر قول، ئايرىم بىر قولى. شۇڭا بىزنىڭكى سىياسىي تەقدىرىمىز ھېسابتا جۇڭغارلار بىلەن بىرلىشىپ كېتىدۇ بۇ يەردە. جۇڭغارلار قانداق قىلىدۇ دېگەندە، مانجۇلار كۈچلىنىپ كەتكەندىن كېيىن مانجۇلار بىلەن ئۇرۇشۇشقا باشلايدۇ بۇلار. ئارىلىقتا نۇرغۇن ئۇرۇشلار بولغۇلۇق. دەسلەپتە مانجۇلار ئوردوس رايونىدىكى موڭغۇللارنى ئۆزىنىڭ ھاكىمىيىتى ئاستىغا ئالىدۇ. كەينىدىن خالخالارنى، يەنى موڭغۇلىيەنى، كېيىن موڭغۇلىيەنى قۇرغان بۇ خالخا قەۋملىرى، قەبىلىلىرىنى بۇلار ھۆكۈمرانلىق ئاستىغا ئالىدۇ. كەينىدىن ئاندىن مانجۇلار تېخىمۇ كۈچەيگەندە، 18-ئەسىرنىڭكى ئوتتۇرىدىن باشلاپ بۇلار ئۇرۇشۇشقا باشلايدۇ. ھەتتا جۇڭغارلار نەچچە قېتىم بېيجىڭغىچە بېرىپ ئۇرۇش قىلىش نىيىتىدە بولۇپ، قوشۇن باشلاپ بارغان ئىشلىرىمۇ بار. شۇڭلاشقا بۇ يەردە ئەمدى بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرىنى بىۋاسىتە تەسىر قىلغان نەرسە نېمە دېگەندە، بۇ يەردە بۇ جۇڭغارلارنىڭ مەسىلىسى ئەمدى. جۇڭغارلار شەرقىي تۈركىستاننىڭ شىمالىدا، بۇلار ئىنتايىن كۈچلۈك بىر دۆلەت قۇرغۇلۇق ئەينى ۋاقتىدا. پۈتۈن تۈركىستاننى ھەتتا ئىنتايىن چوڭ تەسىر ئاستىغا ئالىدىغان بىر چوڭ بىر دۆلەت ئەمدى. جۇڭغارلارنىڭ قۇرغان دۆلىتى كىچىك دۆلەت ئەمەس. خېلى كۆپ نوپۇسى بولغان، ئەسكىرىي جەھەتتىن خېلى راۋۇرۇس كۈچى بار بىر دۆلەت ئەمدى جۇڭغارىيە دۆلىتى. بۇلار ئەمدى لېكىن مانجۇلارغا يېڭىلىپ قالىدۇ. ئەمدى ئىش بۇ يەردە ئۆزگىرىدۇ، شۇ بىزنىڭ سىياسىي تەقدىرىمىز ئۆزگىرىدۇ. ئاپئاق خوجىنىڭ مەسىلىسىگە كەلگەندە مۇنداق بىر مەسىلە بار. بۇ بىر دۆلەتنىڭكى ئىچىدىكى تەرىقەتلەرنىڭ ياكى ھاكىمىيەت تالىشىۋاتقان بىر دىنىي گۇرۇپپىنىڭ باشقا بىر قەۋمنى باشلاپ كىرىش ئەھۋالى بەلەك يەرلەردىمۇ كۆرۈلگۈلۈك. بۇ مەسىلە كۆرۈلگۈلۈك. خىتايدىمۇ كۆرۈلگۈلۈك. بۇ مەسىلەن، خىتايلار مىڭ سۇلالىسى دەۋرىدە بۇ مانى دىنىنىڭكى قالدۇقلىرى بولغان ھېلىقى نېلۇپەر تەرىقىتى دەپ خىتاي تەرجىمە قىلساق نېلۇپەر تەرىقىتى بولىدۇ. بەيليەنجاۋ دېگەن بىر دىن. بۇلار خىتايلارغا قارشى ئىسيان قىلىپ، مەسىلەن، موڭغۇللارنى باشلاپ كىرىش ئۈچۈن قاچىدۇ. بۇ بەك كۆپ كۆرۈلگەن بىر ھادىسە. سىياسىي، يەنى رېئال ھېسسىياتنى ئايرىپ ئېلىپ تۇرۇپ، ئاپئاق خوجىنى تىللاشتىن بۇرۇن، يەنى ئويلاپ باقساق، بۇ بەك چوڭ بىر مەسىلە ئەمەستەك كۆرۈنىدۇ. بىز ئۈچۈن قانداق چوڭ مەسىلە بۇ، بۇ ھالەتكە كەپ كەتتى بۇ دېگەندە، بىزنىڭ كۈنىمىزگىچە بولغان دەۋردىكى سىياسىي تەقدىرىمىزگە تەسىر قىلغان بىر چوڭ ھادىسە بولغانلىقى ئۈچۈن. يەنى بۇ يەردە تىللاش، قاقشاش، ئۇ بۇ مەسىلىسى ئەمەس. ھادىسە بۇ، يەنى مەۋجۇت ھادىسە بۇ. ئەگەر تارىخىي جەريان باشقا بىر تۈرلۈك تەرەققىي قىلغان بولسا، بىز ئاپئاق خوجىنىڭ گېپىنى بۇنچىۋالا كۆپ قىلماسلىقىمىز مۇمكىن، مەسىلەن. يەنى جۇڭغارلاردىن كېيىن بىز يەنە ئۆزىمىزنىڭ مۇستەقىللىقىنى ئېلىپ، ئۆزىمىزنىڭ دۆلىتىنى قۇرۇپ، بىر مۇستەقىل بىر دۆلەت ياشىغان بولساق، بەلكىم ئاپئاق خوجا دېگەن بىرسى مۇشۇنداق باشلاپ كىرىپتىكەن، كېيىن يەنە ئۆزىمىزنىڭ دۆلىتىنى قۇرۇپتۇق دەپ، مۇنداق ئۆتۈپ كېتىدىغان بىر جەريان بولۇشى مۇمكىن بۇ جەريان. ئەمما شۇ دەۋردىكى ھادىسە سەۋەبىدىن بۇ ئاخىرى تۈگىمەيۋاتقان بىر مەسىلە ئەمدى بۇ مەسىلە. بۇنىڭ كەينىدىن جۇڭغارلارنىڭكى مەسىلىسى تۈپەيلىدىن جۇڭغارلارنىڭ يېڭىلىپ قېلىشى بىلەن شەرقىي تۈركىستاننىڭمۇ تەڭ ئوخشاش بىر ھالەتتە، چۈنكى ئۇ ۋاقىتتا بىر ھەقىقەتەن شەرقىي تۈركىستاندا بىر دۆلەت ئەھلى دېگەن نەرسە قالماقلىق. ئەمدى جۇڭغارلارغا ۋاسسال بولۇپ، باج تۆلەپ ياشىغان بولسىمۇ، دۆلەت ئەھلى يوق. چۈنكى دۆلەت تەجرىبىسى يوق. ئۇ خوجىلارنىڭكى دۆلەت تەجرىبىسى يوق، دۆلەت تەشكىلاتى يوق، ئەسكىرىي تەشكىلاتلانما يوق، قورال يوق قولدا، رەسمىي ئاتەشلىك قوراللار، يەنى ئوق ئېتىپ مۇنداق ئاتىدىغان قوراللار يوق. بۇنداق بولغاندىن كېيىن كۈچلۈك دۈشمەننىڭ قارشىسىدا ئۇلارغا قارشى غەلىبە قىلىش ئېھتىمالى تۆۋەنلەيدىغان گەپ. ئەسكىرىي جەھەتتىن، چۈنكى ئەسكىرىي جەھەتتىن ئاجىزلىغان ئەھۋال ئاستىدا بىر دۆلەتنىڭ ئاياقتا قېلىش ئىمكانىيىتى يوق. كۈچلۈك دۈشمەن، ئۇنىڭ قولىدىكى قوراللار ۋە ئەسكەرلىرىنىڭكى ئىنتىزامى ۋە باشقا نۇقتىلارنى ئېيتساق، بۇ تارىخىي قانۇنىيەت بۇ، يەنى. كۈچلۈك دۈشمەن ئاجىز بىر قەۋمنى، ئاجىز، يەنى مۇنداقلام دەي، ئېينشتىيننىڭ گېپى بولۇشى مۇمكىن، خاتالاشمىغان بولسام، بىر تەشكىلىي بىر كۈچنىڭ قارشىسىدا، يەنى تەشكىلىي بىر كۈچكە قارشى باشقا بىر تەشكىلىي كۈچ بولغان تەقدىردە، ئاندىن بۇلار بىر-بىرى بىلەن ئۇرۇشالايدۇ. بولمىسا بۇ تەشكىلىي كۈچ تەشكىلىي بولمىغان بىر كۈچنى ئېزىۋېتىدۇ دېگەن گەپ. يەنى تەشكىلىي بىر كۈچكە قارشى مۇجادىلە قىلىش ئۈچۈن، يەنى بۇنىڭ قارشى ھەرىكەت ئېلىپ بېرىش ئۈچۈن، بۇنىڭ قارشى تەرىپىدە چوقۇم بىر تەشكىلىي كۈچ بولۇشى كېرەك. تەشكىلىي كۈچ نېمە دېگەندە، بۇ يەردە بىر دۆلەت بىر تەشكىلىي كۈچ، ئارمىيە بىر تەشكىلىي كۈچ. بۇ ئارمىيەنىڭ ۋە بۇ دۆلەتنىڭ قارشى تەرىپىدە باشقا بىر ئارمىيە ۋە باشقا بىر تەشكىلىي كۈچ بولسا، ئاندىن كەينىدىن بۇلار بىر-بىرى بىلەن مۇجادىلە قىلالايدۇ دېگەن گەپ. غالداننىڭ قوشۇنى بىر تەشكىلىي كۈچ، بىر دۆلەت. قارشى تەرىپىدە بولسا بىر تەشكىلىي كۈچ يوق. بۇنداق ئەھۋال ئاستىدا مۇجادىلە قىلالمايدۇ دېگەن گەپ. شۇڭا دۆلەت قۇرۇش دېگەن نەرسە نېمە دېگەندە، تەشكىلىي كۈچ مەسىلىسى بۇ. سىياسىي، ئەسكىرىي، ئىقتىسادىي تەشكىلىي كۈچ مەسىلىسى. بۇ كۈچ بولمىغاندا، بېسىۋېلىنىدۇ بۇ زېمىن. بۇ ھېچكىمنىڭ كۆزىنىڭ يېشىغا، بىر ئادەمنىڭ ۋىجدانىنىڭ ئېقىغا قارايدىغان مەسىلە ئەمەس بۇ. تارىختا كۈچلۈك بولغان ھەر قانداق بىر قەۋم ئەتراپىغا كېڭەيمەي قالمايدۇ، يەنى. بۇ ئىمكانسىز، قانۇنىيەتكە خىلاپ. كېڭەيمىگەن بولسا، ئۇ كۈچ بولمايدۇ دېگەن گەپ. ئەگەر كۈنىمىزدە، مەسىلەن، ئاددىي بىر مىسال ئالسام، قىرغىزىستان دۇنيانىڭ ئەڭ كۈچلۈك دۆلىتىگە ئايلانسا، ئۇ دەرھال كېڭىيىدۇ، شۇ ھامان كېڭىيىدۇ بۇ دۆلەت. ئۇنى ھېچكىم توسۇۋالالمايدۇ. ئەسكىرىي جەھەتتىن ئەڭ كۈچلۈك دۆلەتكە ئايلاندى. دۇنيانىڭ ئەڭ چوڭ ئىقتىسادىغا ئايلاندى. دۇنيانىڭ ئەڭ چوڭ ئەسكىرىي كۈچىگە ئايلاندى. مەسىلەن، قىرغىزىستان، مىسال. ئۇ چوقۇم كېڭىيىدۇ، ئۇ دۆلەت. قاراپ تۇرمايدۇ، ھېچقانداق كۈچ قاراپ تۇرمايدۇ. شۇڭا دۆلەتلەر ئۆزىنىڭ مۇداپىئەسىنى بىر تەشكىلىي كۈچ سۈپىتىدە ئوتتۇرىغا قويىدىغان مەسىلە بۇ مەسىلە. شۇڭا بىزنىڭ موڭغۇللار بىلەن بولغان مۇناسىۋىتىمىز بۇ مۇناسىۋەت. يەنى شەرقىي تۈركىستاننىڭ شىمالىي قىسمىنىڭ ئاساسلىق ئاھالىسى موڭغۇللار ئىدى، 1755-يىلغا كەلگۈچە بولغان ئارىلىقتا. كېيىن بۇلارنى مانجۇلار بىلەن بولغان ئۇرۇش بەك ئۇزۇن مۇددەت داۋام قىلغانلىقى ئۈچۈن، مانجۇلار بۇلارنى ئومۇميۈزلۈك قىرىۋېتىگلىك. بەزى مەنبەلەرگە قارىساق، 800 مىڭ قالماق، يەنى ئويرات. بەزى مەنبەلەردە، ھەتتا رۇسىيەنىڭكى بەزى مەنبەلەردە 1 مىليون 500 مىڭغا يېقىن ئادەمنى قوغلاپ يۈرۈپ ئۆلتۈرۈۋەتكەنلىك مەسىلىسى مەۋجۇت. ئەمدى بۇ سان بەك كۆپ سان ئەمدى. 100 مىڭ، 200 مىڭ، 300 مىڭ ئادەمنى ئۇنداق بۇرۇن تارىختا، ئۇ دەۋرلەردە ئۇنداق ئۆلتۈرۈۋېتىش مەسىلىسى ئاساسەن بەك كۆرۈلمىدى. بۇ يەردىكى مانجۇلارنىڭ بۇ قەدەر ۋەھشىي بىر شەكىلدە ئۆلتۈرۈۋېتىشنىڭ سەۋەبى، جۇڭغارلارنىڭ ھەددىدىن زىيادە كۈچلۈك بولۇشىنىڭ مەسىلىسى. ھەددىدىن، چۈنكى ھاكىمىيىتىگە بەك چوڭ تەسىر كۆرسىتىدۇ، مانجۇ ھاكىمىيىتىگە. شۇڭا بىزنىڭ ۋەتەننىڭكى بۇ شەكىلدە مانجۇلارنىڭكى قولىغا قېلىشىنىڭكى، يەنى مانجۇلارنىڭ ئىستىلاسىغا سەۋەب بولۇشىنىڭكى، بىر، يەنى ئۇچراپ قېلىشىنىڭ سەۋەبى بۇ ئەمدى. شۇڭا بۇ موڭغۇللار بىلەن بولغان مۇناسىۋىتىمىز دەل بۇ يەردە بىزنىڭكى، ئىككىنچى قېتىملىق موڭغۇللار بىلەن بولغان مۇناسىۋىتىمىز بۇ يەردە ئاخىرلىشىدۇ. چۈنكى بىزنىڭ ۋەتەندىكى شىمالىدىكى موڭغۇللارنى ئاساسەن دېگۈدەك قىرىۋېتىگلىك ئەمدى مانجۇلار. شۇڭا موڭغۇللار يوق تۈزۈك شەرقىي تۈركىستاندا. ئەمما شەرقىي تۈركىستاننىڭ شىمالىدىكى پۈتۈن يەر ئىسىملىرىگە قارىساڭلار، ئاساسەن دېگۈدەك موڭغۇلچە. ئىسىملىرى كۆپىنچە يەرلەرنىڭ ئىسمى موڭغۇلچە. نېمىشقا؟ چۈنكى موڭغۇللار ئۇ يەردە تەخمىنەن 400، 400، 500 يىلغا يېقىن ياشاغلىق ئەمدى. يەرلىشىپ ياشاغلىق. چوڭ ئۈرۈمچىدىن باشلاپ تاكى قورغاسقىچە بولغان، ئاشۇ ئىمىل دەرياسىغىچە بولغان ئارىلىققا قارىساڭ، ئاساسەن دېگۈدەك يەر ئىسىملىرىنىڭ كۆپىنچىسىنىڭكى موڭغۇلچە بولۇپ كېتىشىنىڭ سەۋەبى ۋە ياكى ئۇ شەكىلدە قېلىشىنىڭ سەۋەبى بۇ، يەنى موڭغۇللارنىڭكى ئۇزۇن مۇددەت بۇ رايوندا ياشىشى. ئاندىن ئىككىنچى قېتىملىق بۇ تۈگىگەن، ئۈچىنچى قېتىملىق مەسىلىمىز يەنە موڭغۇللار بىلەن مۇناسىۋەتلىك. شەرقىي تۈركىستاننىڭ 1949-يىلدىكى خىتاي ئىشغالىيىتىگە مۇناسىۋەتلىك قىسمى يەنى. بۇ يەردە چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى تالاش-تارتىشتا ئاساسەن، بۇ يەرگە جىق كىرمەيمەن ھازىر. شۇنىلا دەي، ئەنگلىيە، رۇسىيە، ھىندىستان، ھىندىستاندىكى ئەنگلىيە، يەنى شۇ ۋاقىتتىكى ئەنگلىيە، ھىندىستان مەسىلىسى، خىتايلار مەسىلىسى، موڭغۇللار مەسىلىسى كەلگەن ۋاقىتتا، بۇ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى بۇ تالاش-تارتىشلاردا ئەڭ ئاخىرى كەلگەن ۋاقىتتا نېمە بولدى دېگەندە، يەنى بىر دۆلەتلەرنىڭ ئوتتۇرىسىدىكى بۇ رىقابەتتە ۋە ياكى ئويۇندا نېمە بولدى دېيىلگەندە، ئەڭ ئاخىرقى قويۇلغان نۇقتا شۇ، يەنى موڭغۇلىيەنىڭ مۇستەقىللىقىنى خىتاينىڭ ئېتىراپ قىلىشى، شەرقىي تۈركىستاننىڭ خىتايلار تەرىپىدىن ئىشغال قىلىنىشى، يەنى خىتاي كومپارتىيەسى تەرىپىدىن، خىتايلار ئارمىيەسى تەرىپىدىن ئىشغال قىلىنىشى، تىبەتكە ئالىي مۇختارىيەت بېرىلىشى ۋە تىبەتنىڭمۇ خىتايلار تەرىپىدىن ئىشغال قىلىنىش مەسىلىسى. شۇڭا تىبەتكە رەسمىي خىتايلار ئەسكەر كىرگۈزۈپ، ئۇرۇش قىلىپ، ئىشغال قىلىۋالدى. بىزدە كۆپ ئويۇن ئوينىلىپ كەتتى. 1946-يىلدىن 49-يىلغىچە بولغان 3 يىل جەريانىدا كۆپ ئويۇن ئوينىلىپ كەتتى بىزدە. بۇنىڭغا ھازىر كىرمەيمەن بۇ مەسىلىگە. ئەمما يەنە بىزنىڭ ئەڭ ئاخىرقى تەقدىرىمىزمۇ يەنە موڭغۇللار بىلەن مۇناسىۋەتلىك. يەنى موڭغۇللار بىلەن بولغان سىياسىي مۇناسىۋىتىمىز ئاخىرقى دەۋرگىچە بۇ. مېنى تىڭشىغىنىڭلار ئۈچۈن رەھمەت، قېرىنداشلار. بىراز ئۇزۇن ۋىدېئو بولۇپ كەتتى. شۇنداقتىمۇ ياقتۇرۇپ ئاڭلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئاللاغا ئامانەت.